رزو حرمت مرایی و عزیز امروز دوشنبه 28 مانگ نو 2020 زاینیه من ناوم برزو احمدیه ماوایی که و برهم تازه لخدمت عزیزی نویما و یا نش اولین برهمه یا اولین برنامه است که همه خدمتان و برک شیکاری و قصه کردن لسر باوت که لأول و چند باوتی که جور و دیاتر چیم نسر بنیک لتیمور بان یارانی و نو نخاندانی یا جه خاندانی یل سر بن یلیک جور ردان آنست اما و خاطر عزیزیل کاکی که و مل فارسی اوانه کنه که فارسی نازنن آخرین نویسراوی من چند نویسراوی فارسی لی آخر منتشر کردم که یکی لآخرین نویسراوی که کلکا نویسانیک بی چی مثل سر اوی که گشت او سروده لسروده منظور واسه که کلام بود یا شعر بود که ناوی که واصلا خوبش را او دو کاتگوری او دو نوعه که یا مساقو بودن که کلام بودن لسر مساقو بود که کلام بود یا یکی چه بودن شعری که جعلی بودن که سروده و معنی من بمیکالیرم ارزم واسه که من تماشای او مجموعه سروده که وناو سروده وجل دوره پردیور ناولی بن و لچند باشی که چاپ رسی و صورت کتاو که ای مجموعه سروده که پال دریاست و ناو واصلا شیخ و خلیفه و سین نوسیاست خیر از او باشی که من لویدوی که هم لویدو یا ویدوی که چی مثل سری و هم لچند نوسریا چی مثل سری که سیل داوی باشتر بین لیاری یا لدمو دستگاه یاری گورانه کن لقن لسده هفتم و هشتم که لورا لأولین داخوازیان جواب رد دریتا پیان و جواب رد که چه اوسه که اوان و هینی که و اصلا و انسانیلی که لنظر فکری فلسفی بالغ نازانین و پیان سراتن ویشتن بنیامین چند سروده که ایوه بیمتان سخته و بومتان خاره و یاری کردن هین توین نرفیل تویتن و لاچه هینیک نیه و بارک نیه که لاچه هر بتوانه بویت یا مسئولیتیک نیه یا کار کسکلیک نیه که آمادگی رای نیاشتون نتوانستون خویان برسن ستیک اراده لأعمال اراده که بتوانن خود داور بون خود قاضی بن یعنی خود کنترل بن و مسئولیت پذیر بن یعنی نت احتیاج و اون نیاشتن که لره واصلا زور و دست آقا بالا سر و بتوانید دل کنترل کرد بلکه انسانی که سر سلطان بود و بتوانن و روی دانایی و لشوق دانایی او مسئولیت الخوانه جواجی بکن لو دون خوانه حال بصورین کاروبار بن رو و طور کلی او انا که چیم نسری دیواتری فریچی چیم نسری که راجعلین و لآینده چی لداخاتوی چی من وسر بشکلی که تاورک بررسی من و بداخوا پارازیت نایلیتن فرم مزامدی جات که کریتن درست کریت لسر اوی که نتوانی من و باوتر فراتریک بررسی من شکاری لسر موضوع زیاتر داشتی من و یسه که لفرلان و هول دریت که ای باسا ولا رب بوریتن و تایوت جمهوری اسلامی فرا هول رایدتن لهمو بورکان و فرا هولکان پیچال و کردیم از و هرم وازناتری لره یل جور و تازه دیونت و هول دیتن که ای بحث کلی بتوشنی بحث کلی و ای
پاکی نمینید وی استقلال سر و خوی نوتن من تمام هول خوندم کلیته ای تقریبا 20 ساله که لی بوار و کارکم و گرد هیچ لاینی که هیچ لاین فکری که یا هیچ لاین واصلا فلسفی که هیچ لاین دینی که براوردی نکم تطبیقی نیم بلکه هول دامه که هنا كان خوي مفهوم كان خوي لليان حالي بوم وبكمان الدفر بيان منظور قالك او سرودة بيام او سرودة وبيان هين كرياس واصلا مقياس كرياس سبارياس او دفر يلك بتواني من إيمان دلی حالی بی من لپیام کسکل یا خاون کلامك او سردم و یسکه من نتشي مسوا صلا مقایسه بکم که وقت اسلامی یا وقت مثلا مارکسیسمی یا وقت فرض که من هندویسمی یا وقت فلسفه اليوناني یا وقت زرتشتی ده لچوارچی خوی لناو خوی و لاستقلال خوی هین کرد مثلا والشيوي كي مستقل بحث إلى بيوان دامسي وكو جهان بيني كي مستقل باسلك إنه هر إيجوري تس يعني من خوم عمدي إكارنا كلمس يانا مدرسة فكري فلسفية مستقلة خوي متى ودا خو مشكلة جوري كي داشتي مثلا تا إمروش يسكه این مدرسه فرید لبین بردنسن لی سده آخره که بخش سیل که لسردم سده هفتم و هشتم قبول کریان و هر حال دوی که داخوازی کن رد کریان مرحله دوم هاتن و قبول کردن یعنی شرط یاری قبول کردن و او مراسم ایلا من چی مسسری لهی نگان نویسراویلی که فارسیه که مرحله چو تیبی او مراسمه که یعنی شرط یاری قبول کردن است و گواهی دانست که این شرط یاری قبول بکن و یسه که او بشه واصلا ریو رسم ورگردن و سازماندهی که دوان بینسا هر کام بینسا مسئول یکی لوهات یکی لأو وان ولی هفتوان که یعنی که خویان و یار خویان یا هاوسر یا هاوسروک خویان حلوجاننا او مجموعه سروده من لنوسرا و هاورد مثلا فکرم بس ویدوی چند ویدوی که چی مثلا سری و یسه که باقی اوانی که خلیفه درست کردن و نازانم خادم درست کردن اوی که مربوط و که جمع نظری بیوت و نظرم لیگک دوان جمع کانیکوز و نظرم جمع شاهو سی محمد لدون انقاچی و نظریک دوا داوتن و اصلا لجمع اکترا پیرالی کل کشن پیرالی چقوا که دوا یعنی گشتی این مجموعه سروده و دا خو یا دزیان یا دستکارین دزیان و معنیه که این کسیکتره که وناو کسیکتر و داینانسن یا یک دستالوز کنه این تازه درست کرنه سره بیسه که من مجموعه که من لیا ویدو چی مثل سری دو هفت فکر مثل دقیقه شماره که لو نظر می هفته یا هشتا گلی لأو کلامویل چوارتن یریتن و گرد رمزباره کردن ناو چوار کس لدوره برزنجان چوار کس خیالی اصلا ناوکانش محلینیه بومینیه و ناو قلم و نازانم روتا و کشکول و بعد ناولی اتساو یا اتساو لیشونه که آوردنسو نازانم انقاو یه ناولی پالانتران ناولی که اصلا لمنطقه لهیشونی تاورک من پیجور بیوم اصلا این ناول بومیگ نه ناولی که خیالی که درست که نسن و داخل ای عظمت لبین بردنا مثل او بشین تیمور چی منصری که تیمور ایرکان لبین نوردان آثاره
ایمه وگرد یه مدل اجتماعی را جیان انسان لور دستمان بی که بتوانستیم جیان خمان امروش و پی سر و سامان بی مالی خو لأو انسانی که شایسته او بیسک و ذات یک دانه بناسیت و مقام شایی حل بوجید تنیا چند سروده پیاواتی داره لیما واسه بقیه گشته مشت هنگل پرپیوچه شیر گل پرپیوچه که هیچ معنی کش نیر ایما ایر بتوایمن وصلا لکلیتی که جهانی بتوایمن ای مدرسه داناغل کردانه یا داناغل گوران بناسیمن ایما توانیمن دو سنت نسبت و دانایی دو دیدگاه نسبت و دانایی یا دو سنت لمورد دانایی و دست نشان کنیم. یکی سنت ایه که دانایی حال جمع لکوملگا دانایی جریان پیا که و دانایی یا جریانی سیال روان لنو جامعه روانوتن معنی نری کسی که هچیک بزنه وقتی لجمع نخیته گر نخیته جریان وقد للدرون او کسا هیچ واصلا بروز دیشتکی نیاشتوتن هیچ معنی نیرید و هیچ خیلی که را کوملگا نیری و خاص خراوی را چوار دوره که معلوم نیه و یه سکه تماشا کن ای سنته که سنتی که ادیان و اصلا مردمان سامی گریتو و تتو را ادیان ابراهیمی سنتی که یه دانایی لرابطه و گرد یه قدرت لایزالا سنجنه که یه قدرت لایزال گشتشتان قادر مطلق و اطلاق قدرت مطلق دیریتن و یا خیر شر مطلقه دسته توانه بکش توانه تن بخش ایسه که ای شخص منبع و اصلا دانایی کلا و ای دانایی کلی چه لطریق و اصلا پیام نرگلی که پیام حاورگلی که وجود پیغمبر و نظام امام و فلان و بیمان یعنی که مجموعه یک دستور عمل و حکم و فرایز را انسان و رانمایی را انسان هست که انسان مجبور که پیروی بکتن و سر و سامان بیده کوملگه خود منتها دیدکتر که هست ای دیدگاه حال سر باور که دانایی لنو کوملگه حافظه جمعی هست و لنو کوملگه روان بودن و ای دیدگاه تماشای که من هل وزرا میزوپوتامیا و سری که من چطور دوران گیلگامیش اولین چطور نیسراوه که لدست رسه بود چطور دوران گیلگامیش که لورا تماشای که گیلگامیش خواه هفت گل دانا چه دانا هنده دیتن جور مشاور دستیار دیتن و این دانایی جوری چولی کن که خود گیلگامیش هم لدوران وجل او تقیان رود فکر رسد دجله بود یا فراد که دانایی لوجل و سردم دیتن تا یکی چوتن دنیا دورور خود تاقی و که تا یکی لکوملگا ای دانایی و شیوهی که واصلا هین بیت کاریه که مردم بنیشن و روی دانایی کاروبار کن هر کمی لگوشه که ارکک بوی تر و یه تماشا که لحو زمان دانایی و کومل لناو کوملگا چولی کریا و شوی که جریان چونکه تماشا که من ول انکی دویچه دیار که تیدن چوتن که بزنیدن عالمیان اکتر یا مردمان اکتر چوجیان و این وقت یونان هر و ایجوره یونانش هر و ایجوره که لقی دیالگو که وجه دوران پیش سقراطیک دورانی که طبیعت گرایی تره طبیعت بینی تره و طبیعی تره دورانی که فلسفی تره تا دوران بعد از سقراط که وگر دین قاطی بود مخصوصا و افلاطون و ارسطو که افلاطون دی تقریبا هین روانگی که او دیدن که انسان دانایی حال روح و وارد جسم بودن و لطی عمر یواش واش او دانایی تتو یاد او شخص و بوتا عقل واسطه و یه سکه تاتی تو نو مردمان آریایی و هند پیشین هندیل هندوکان
که اوانش مجموعه که هنگل وصل مکتب گل فلسفی دیرن که دیاتر و گرد باور دینیین بودن و قاطواتی بود و او هینه فلسفی خوی لدست دیدن وصل او لایان خالص فلسفی خوی هینه لدست و گرد هنگل دینیه شریک بود و لورش تماشاکی که روایت کان کی کشت جریان دانایی لکوملگا دنیاتن مثلا خود بودا که لمال در شد و مجموعه پرسیار چوتن که زجر چز مردن چز جیان چز مجموعه پرسیار داری که چوترانا کوملگا کان چوتن چندین استاد اواز که تر رسید واسه خوی رسید است استادی و یه که ناچو ترا نومر ناچو ترا جی که بتوی جور او سنت و اصلا سامیه که بتوی لورا لانزوا لواصلا حالتی که خلوت نشینی بتوی وقت قدرتی لا یزال تماس برقرار که بتوی دستورات بارد بیت مثلا کمال و یه که ای مدرسه دانا الکردانا لی چند جنبه و لی چند لاین و خوی جاوکی لباقی هینا کان لباقی مکتبه کان اولا دینه کان و فرید لفلسفه کان رفتار نگرن رفتار کان انسان هاور چویانا ولی این مدرسه چکتن حال سرو باوره که باطن لسر ظاهر تأثیر گذاره یا ظاهر انسان که رفتار گفتار او حرکت کلی ظاهری است که بروز دیدن که مو رفتار ناسینه لباطن انسان لبار انسان و سشوگه و یه که ای دید کوگنیتیو و اصلا و دیرت نسبت با انسان و رابطه انسان و گرد دانایی و بیهیویریست یا یک رفتار شناسانه نیه که مثلا طرف ذهن بکتن یه حساب کتن که مثلا جنگ به حجاب وارد مسجد بود یا یک رفتاره که دی بدون و که فکر که چه سایه ای جن فرض که من لنظر فکری و الاتل فکری داری کار کردست یا که چطوانی باعث بیود که اصلا او قانونی که یا او رسم بشکنیدن بلکه او رفتاره که لو لحظه دنیت لو نظر گیریت و مجازات را او رفتاره هین کرد ولی لیل جمع هسا ایمه مجموعه که اصلا اینگل دیری من مفاهیم یا مفهومل یا هر او دفرگل منظوره که من زودتر نچی مثل سریان چی مثل سر فریان که یارسان که لی آخر بیس شلخ که مردم فکر که من و اصلا خوام خواون واجه یا وشه یاری و یارسان زنم در صورتی که من خوام خواون بر همی که فکری که لجیر این ناوله لی 20 سال آخر ارز کردمست بر هم هاوردمست من خوام خواون یزن در نتیجه و یاری و یارسان ایمه و قلت بدیمه کار و استدیری من درستی وکیم چطه که عجایبتر لأوانیه ایمه یاری و یارسان یار منزلگاه جمع شاباز یعنی مفاهیمی کن مفهومه لیکن که یه جهان بینی و پیان بیان بیسن نو نیان اصلا نوعیه که ای مثلا دین یاری نوی بیود یا ای کوملگاه یارستان نوی بیود لشون و اصلا سده هشتم تا سده تقریبا 40-50 سال لیور یا اولی نویسراوی که هینه 80 سال لیور لنویسراوی که هینه سیشمزین هیداری که یارستان هاتیه هین که اولینجا سر هین دا آسن در کفتیز لی سده آخره و جلو مثلا اوی که لنو آثار خان الماس 3 سال اضافه کنه جعل یعنی نوی که رایج نویست نوی که رایج نویستی که واصلا سفر کردن منطقه سیاحل منطقه خارجی که مثلا اون نو بناسن علیلایو الحق و نو دیکتر رای بیاسک و یه که یه نوی لکوله ولی ملی بیس لی نو نوسرا وکان لنو پرانتس لور الحق و معنی دین بریاوی کال لیان مثلا على
هین و نورالله لایی و بریا سکرتری صدیق بورکی و دکتر صدیق بورکی و بریا کار سلطانی بردیسه کار و مجید القاسی بردیسه کار یعنی آین یاری که یعنی وگر اسلام مثلا مجید القاسی هاوردیس و تمام اسلام و کردی نیست هین رای حقیقت هر او سراد مستقیم سو مجموعه که هین المفاهیم اللي در آوردیس که وگر اسلام مقایسه کردی یعنی و انحراف ایواجه بالنسبة ولی خو من لطول ای مدته لو اولو که واصلات سنتیمنتال یا و احساسات که هر او شبیشم هر او سرکت منالیه که لوجودم بید لأوائل کارو خوشماد ای مردمه که من و پیان تعلق داشتم حل بکیشین دجید او تانو و تشر و نازنم مجموعه واجه حقارت آور یا دیدگاه تحقیرآمیز نسبت به کوملگاه و ملت گوروبی و اقدرامن که بتوانی جبران بکرید ولی او خوناخ من تپرانه که صورتی که احساسی تماشه دنیا بکم و بتوان هول بیم را او هینا لو بوار و هول بیم که احساساتی بودن احساساتی کار بکم احساساتی گامال ولی خب یواش یواش بیشتر و دیگه که من زلطر رو بی و بیشتر جنبه استقلال که اصلا ای سروده لخویان لنفس خویان بدون و یک پیش ذهنیتی داشتید پیش فرض رای داشتید خویان چویشن اصلا ایمه چو توانیم پیامیان رای مچس پیامیان را سردم خویان چبی لچق سکن اصلا من ریل اواز کدم رأیی که بتوانم وشوی که مستقل ای آثار و اصلا حالی بم و خویان واجکان بناسم محل تقاطع دیدگاه کان بناسم اصلا ای اصلا یه نظام باوریه دیدگاهی که انتولوژی و اصلا یاسی شناسی تماشای بگید یا یه دیدگاهی که یا یه مدرسه فکری فلسفیه و اصلا لروانگی که متد جور من استفاده کم برك عزيز قال فكر كان مفهوم من تنياد لم متد واسرا هرمونوتيك استفاده ولي من بدون اويك واسرا قولي وكردون بدون اويك اصلا اشاره وين متد كردون معمولا لمتد هرمونوتيك اپیستمولوژی یا شناسی معرفت شناسی جو پیشن انتولوژی و ایده هیستوریا یا تاریخ ایده که ایده لچه سردمک ایده کان سر هلدانه و چه معنی و چه تغییر و سرین هات کسن لته زمانه و لروشیل و استراد فرید لنازنه ولی آینگل زوانی آیا فائل هر اول شخص دوم شخص سوم شخص فعل کان فرد مفرد لتولیه سروده چو اینه که چو تغییرات و سر فعل و فعل کان هاتی لی حدن و برکش معنی شناسی چون ای آثار تازه فرید تازه نویسیا در نتیجه معنی شناسی او شغل اصلیه اوز کریا و شغل کتن کلمات کتن یا شون مفاهیم کتن یا شونه در نتیجه او نظر فهم ناتوانه اطمینان داشت دوزن که احتمال یست که یا ناکد او معنی که امره قائل بودن رها یا مفهوم یست که بتوانیم من ای مدرسه لکلیتی که جهانیه این که مدرسه که جمع‌نگر مدرسه که کوگنیتیو باطن نگر که یک فکر لسر رفتار تأثیر ده نه یک انسانی موجود و اصطلاح مرید یا تابع یا قدرت یا مکتب کسایی کتن و رفتارکان بر مبنای او احکام و فرایز او مکتب او قدرت لا يزال بتویتن لسری قضاوت بیتن و پاداش و جزا رای دابنید یعنی که ای مدرسه که فرلاین و مستقل و تایوت و خویه ویجاز و یه ایمه باید بتوانیم یه بناسیم و لئیر روند هات لروند ای تقیی و اصلا ای مینوانیه یا ای پژوهشگریه راستی مثل او جیکه که دو جریان اجتماعی یه جریان که گوران
واسلا جهان و روی جهان بینی دانایل کردن یا گوران سر و ساماندان از جیان خواه و یه چینیچ لاخوارکی لایش 600-700 سال آخره و نو هفتوانیه که لدوره تنیا لدوره شاهی سلطان ساکا يعني هات نسنة ودم ودسكاي ياري ولي لحدي كي سازماندهي هفت واحدة نيك شريك يا مثلا تجليات ونظام مذهبيات كالي ديني بيون بلکه یه هفته و دو پیر هفته و دو بارکه خویان تشکیل دن و یه منچی مثل سری هم و ویدو هم و نسرا و زیری که مایل بملی زمینه توانن بچن او نسرا و او نوسریا و اصلا ویدو من پیگیری بکن که بتوانن کلیت بحث کار من و پیونیان ولیه که بتوانن رایان قابل و اصلا حزم بود قابل فهم بود و اصلا خالق تر که توانیم دستری هنگیم اولا نظام باوری یا یک جهان بینی فکری فلسفی دو چش جوازن که لأوروپا لفر مکتبگان قاطی کریانه یعنی یا لدنیای ولی لیره لی مدرسه فکری فلسفی دانا گورانه ای جاهین کریاس مثلا جاهیش جا چولی کریا و جا ناسیا و دو این جواز چولی که دو بوار دو هیل جواز دین کن یه دکترین دیرن دکترین ادیان را نمونه دکترین و اصلا ادیان سامی ادیان ابراهیمی اول که مسیحیت یهودیت و اسلام و حتی زرتشتیتی که وجود است خلاصه ادیانی که او قدرت لا يزال و خوان على ونوال مختلف و عنوان خوان زاننه ایانا ای جور باور کنه که ای شخص ای قدرت شخص نه ای قدرت تمام دنیا خلق کرده و انسانیش خلق کرده و ای دنیا را و خاطر و اصلا آسودهی و جیان آسانی انسان درسته کرده و یه که انسان لئیر باوتا مدیونه که و اصلا تبعیت بکتن لأو قدرت لا يزال و دستورات واجباره و او مجموع واجبات که رای دیاری کرده است چپ کتن و شوی عبادت بارتج و یه که یه مکتب فکری یا فلسفی لیه و اصلا فرضیه یا لیه هین و لیه پرسیار و شروع کتن و او دار فکریه یا او بوته و قول فارسه که فکری خویه لأو و پلوش هینا کان شاخ و پلکان رای درست کتن و دینه کان لأو دکترین و شروع کن که او مکتبه که دنیا چو درست بیا انسان شونی چست لأو دنیا وظایفی چست نسبت با قدرته مجموعه او باور او نظام باوری او مجموعه باوری لو پیشن نظام باوری و لیری که او دیدگاه نسبت و انسان نسبت و دنیا را خلقت بیا پیوند ای دنیا وگرد یک چست ننظر فکری حال سنیا و قول گورانکان یا دانه گوران صرافی کریاوتن که ای شاخ و برگ ای مدرسه و اصلا فکری فلسفی یا مکتب فکری فلسفی و گرد یه جهان بینی درست بکن و یه که لئیر دا گشت و اصلا بوار فرهنگی بوار سیاسی و که دابش کریه دینی یعنی تقصیری ناکریتن جاو ناکریت بلکه کل برهمور فکری و تجربی انسان و خرمان یاری پیشنان حساوی کریتن که بتوانیتن نسرگل حال للیتون گیری بکن و بذر فکری خویان بپاشن و کاشت و برداشت و اصلا فکری خویان داشتن و خویان هین بکن
لپروسه هەڵسەنگاندن و سەرافیکردن لە جەمەکانە بتوانن بانە سەر ئەو ئاینیە یاری سەردەم خۆیانە تعریف بکەن هەڵێ بسەنجنێ و لە بەدی و بسانێکی لە مەیدانێکی یاریە ئاوگیری بکەن و بکەنێ بە قەولێکی شەیخ ئەمیر شەمشیر ئەلماس لە جەمەکان هین بکەن بەرهەم بانن کە بتوانێت لایەوە لە نەزانی لایەوە لە تاریکی ڕێ ژیانێکی ڕوشن ڕاگەشتە بتوانێت وە پێ بوڕێت یا یەکە هین بکەیتن واسڵا لە ئەو مناسبات بەدووبستانە کاڵاوە لە گەوهەرینە کاڵاوە لە زەڕینە بتوانیتن نوردارترین ئینسانەکان خۆراکە بریتە شومشا و باقی واسڵا سیارەکان کە بتوانێتن وەزیرەکان بگرێتەوە بتوانێتن کۆمەلگا لە ڕۆشناییە بژێتن نە لە تاریکی و نەزانی وە جیاوازیکی کولی لە هینەبی لە مثلا لە نەخشەیەکی فکری جیهانیە بی هەڵا ئیمە بتوای من باری من ئی مەجموعە بەحسێک لە خزمەتان ئەرزی کردم کە بتوای من هینێ بکەی من ڕەبتی بێمنە ئی بەنە لە تەیمور کەوە بەحەڵی بستێنم سەرافی بکەی من کە ئەڕاجعد فرێ ئی دەستەواژوێ لە ئی نیم خشتێ لە ئی خشتێ لە دەسەڵوەسن دەستکاری بینە کە بتوانی من بکەینێ بنەما فکری ئەڕا ئی هەڵسەنگاندنە ئی سەرافیە و هێسەکە خود تەیمور بانیاران کە من لە دوو سرودە لە ویدیۆ کە شیکاری کردمەوە فکرم ڕەسێت لە نووسراوەیشە هاوردوێ کە قسە لێ سەرسولتانی و جەم جەهانداریە جەم خادمی کرد یە مهمە یعنی نمونە تاورێک من بزانم لە دنیا نمونە نێرێتن لە فەلسەفەیە لە ئەوروپا لە فەردیەت قسەکە نە لە سەرسولتانی لە فەردیەتێک کە بتوانێتن حقوق سەرماڵ پارێزیاوت لە قانونە وەلی لێرە لە سەرسولتانی کەسێکە کە خۆی وەوق کردوتن کە بتوانێتن خزمەت وە کۆمەلگا بکە کە بتوانێت حەق و ڕێ هەساوی و حەق تعریف بکەی و حەقیش بکەنە مەعیارە ڕێ هەساوی و یەسێ کە بتوانێت حەق خۆی وەل باقی ئەندام وەل کۆمەلگا لە مناسباتێکی بەرابەر بدون تۆجه و ئەوەی کە ئی شەخصە جنسیەتی چەس کەس و کاری چەس ئەشیرەی چەس بەڵکە ئی شەخصە تەنیا وە حرمەتە ئینسان بین خۆی لە کۆمەلگایە چە بوتن بەشدار بود و لە کۆمەلگایە حقوق داشتوتن ئیمە مەجموعەیەک دەسەواژە یا مەفاهیم دینی من کە من وەداخۆ وەخاتر ئەوەیە کە هینەکان ناتەمامن سرودەگەری کە من لە دەست دێرمێن ناتەمامن نەچی مەسە سەر تعریفێکی جدیتر یا تعریفێکی دقیقتر ڕائی دەسە مەفاهیمی دەسە واژگەل کلیدیە یەکی لە ئەوانە هەمەت جەمە هەمەت جەمکیانە لە وەخت خۆیانە ئێرە هین بوتن سرودەکان و ئەندازەی کافی بوون گلەوەک لە چینە سەری کە ئیانە جەم ئەوەڵەن خۆی یە مەفهومە کە لە ڕابتە وەگەردە هاوسەری و هاوگامی و هاودڵی و هاوملیە معنی پێیا کرد نە لە ڕابتە وەگەردە نەزر و نیاز و سۆزکردن واسڵا نەزر و نیاز و تەمیرە ژەندن و جەمێک کە ئیمڕۆژ ناوەدەی بەن جەم نەزر و نیاز جەمێک هێنیە هەفتوانەیە لی سەدەی ئاخرە مەرسومی کردن بەڵکە جەم کوورەی سەرد جەم مەیدانە بەدی و بسانە کاڵاوەری گەوهەرین خەرید و فروش کاڵا و
جەم لە ئەو مانیە لە باەتەکانی مینەی وارەسا لەو ئەرسێ لە مینەی مانێ ڕای کرد مەسەن جەم کوورێ سەرداش جەمێکە کە شمشیر ئەلماس لێ دروستکەیتن هەروجێک لە خزمەتان ڕێزکردم شمشیر ئەلماس هاوردنس یانە لە فرەشون یانە ئەوەسکنەکەنسە شمشیر دووسەر کە بتوانێتن کافر لە مسلمان جیاوە بکرد یا یار لە خاڵ جیاوە بکە یا فڵان کە ئەو دەسەواژەیە لواسرا ئیسلامی دینی ڕایهین کردن جەم کاوەی میردانە یا کاوەی چەس کاوەی یارانە لە جەم شفای دەردانە یا جەم کارساز مشکلاتە یا حەڵاڵ مشکلاتە یانە جەم پێی یەکی دەردەن پێی یەکی دەرمان جەم جی واسەڵا و نوعێک توانێت بشیتن یا سەشن یە کلاسێکی دیگە دانشگاه کە بتوانێتن ئەلبەتە هینێکێتن فەرقدەی لە کام ئاستە بوتن کە لە ئاست خۆیە توانێتن یە کلاس لە دانشگاه بوتن کە بتوانێت ئوستادی وەگەریەکە لە ئاست خۆیانە گەوهرەکان هین بکەن سەرافی بکەن وێسە کە جەم لە معنی یەکتر پارلمانە بەخشێک لە مردمێکە سەر و ئەو جەمەنە کە بتوانێتن لە ئەو هەری هەڵاڵ مشکلاتە و یەکە کاوەی میردانە لەی معنی بکە کە تو بتوانێتن ئەڕا سەر و ساماندان و ژیان ئەڕا واسڵا وەزع قانون داناین ئەڕا گشتە ڕجوع بکەیتە جەم لە هین شەورایی وە بتوانیتن لە ڕەوش شەورایی وە لە واسڵا مۆدڵە شەوراییە بتوانیتن استفادە بکەیتن ئەڕا وەڕەوە بردن کۆمەڵگە ئێستا ئیمە بعد مثلا حالا دەسەواژەیەکتر هەست مشت جەم دەست جەم کە یانە مثلا گشت هەر کامل مفهومێکە ئەڕا بەیانە منزور مفهومێکە ئەڕا بەیانە بەشێک لە جیهان بینی فکری فەلسەفی یە نییە کە تۆ چنگ بکەیتە برنج و قڕوانیە مشت جەم کە یە مشتە لێ هەڵبگریتن مشت جەم یا دەستی جەم معنایەکتر دەرێت و یەسێ کە ئینسان یا یەک من واقعا بعضی موقع ئێحساس کەم دێنم شێت بم لە دەستی کە توانم ببینم کە ئی مەجموعە ئینسانیەک واسڵا سەیەل و دارودەستیانە چەل لە بین بردنە چەل لە بین بردنە سن لەتمە نەتەنیا لە ناسنامەی گوران و کوردانە بەڵکە لەتمە لە بەشەریەت دانست یە مەدرسەی فکری فەلسەفی لە بین بردنەسن کە توانێتن ڕاهەڵە ژیانێکی ئینسانی لە تمام دنیا بوو هەر لەو سەردەم مەسەڵ قەرن هەفتم و هەشتمە قسەلەوە کردن کە ئی مۆدڵە ئیجتیماعیە ئی نظامە ئیجتیماعی جێگرەوەی هینە بەسڵا نظام خان ڕەعیەتیە بتوانێت پەرەبیریەتە ڕوم و دەمشق و بەغدا و ئەو مەرکەزیە واسڵا قدرت ئەو سەردەمە یعنی بوتە مۆدڵێکی ئیجتیماعیە جیهانی وێسە ئەهمیەتی ئەو قەرەفرە بیسە و ئیمە وەداخۆ ئەوە لە بینبردنە هیچ وەلی لێی سەردەم نەور و سوورانی لە سەردەم تیمور بانیارانی ئەو جیهان بینیە بێزافێ ئەوەی کە لە تێی 600 چون دانایی وەشی و چۆوێکی هین دونیەتن و ڕەوانیەت دونیەت و جەریانی دونیەتن ئی تەجربەیەت ئی چەند سەد ساڵە دوای دەورەی باوەیاریەوە پێ ئضافە کردنەسن کە توانستنەسن قسە لە سەرسوڵتانی و جەم جیهانداری بکرێتن و هێستا کە ئیمە ئێرەکانی ئیانی لە بین لە چیاتە ئیسە دنیای نەخشەی دنیاداری لە وەردەستمان بی یعنی تەرهێک ئامادە داشتی من کە بێشی من چوو بتوانی من این نظام اجتماعی لەناو جامعەی کورد لا خوارەکەی بتوانین پیادە بکەین
حالا من بچم ارزکانم پیوند بما ای نخاندانی خو هاوردن نخاندانی شوقم کفت نسر نخاندانی اصلا خوی معنی نری ده هیچ سردمی که خاندان اصلا هین نویه موضوع نویه اصلا مهم نویه که تو بتویتن شوق خاندان کفت سرد بلکه چه یار مینه چه مینه جور شم مینه جور پروانه مینه شم کیتن مینه روشنایی بکی مینه گوهر بکی مینه او بکی یار شناس بیتن و یه که خاندان اصلا هیچ معنی نید و یه دست ساز دوای دوره سی شمسین هیدری دوره سی شمسین هیدری و دوای او فرد لآثار یاریل نوروز سورانی و تیمور بانیارانی تمام لبین بریا و چتیه لیکتر باودل خویان لروانگه که تصوفه نانسه شونه یعنی مر دکمه گلیک دکمه خشت دکمه بنی کلیان و سالم منو مثلا هری لخدمتان اسکم تاوریگ من دیون بنکان تیمور بانیارانی کسی که لمقام ذاتی یک دانه شایسته مقام شاهی زانیا و حلوش یا هوی خاطر انوان شاه تیمور گیریا رای دانریا نو خاطر وی که ریاضت چی شاوتو چیوتن و اصلا و چه جری و جاو کردوتن حق لوجود مظهریت پیا کردوتن یا علی یا سلطان یا فلان یسه که این انسان دانا بیه کسی بیسن که نوروز و پی مویشت نیم ساعت من کردیسه چه او اکس پی کوچکه و گرت قصه کانیه یعنی افکاری تشبیه گنمک که چود ای گنمه کالیوت وجاری کردود گنمکه پاک کردود خاکروی کردود هاوردود لآسیا و هردود کردود آرد و گرد آوا قاطی کردود کرده خویر لأو جمع چه کردودن تشبیه کرده که این انسان هچی کار کرده ایسا فقط لی جمع دیریتن بش جور هین گونگ ناندلی برد دیتا قیتاوکا و دیتا حاضریل چبکه که تغذیه مغزی و یسه که ای او قره پخته بیه او قره کامل بیسن که تو آنسته نوروز سورانی بیوینه هر سروده که مکتبی کرا خوی هر بنی که باز یسه که نوروز خوی و هین زنه قسکانی او قرر را ای دانشمند ای اندیشمند ای فیلسوف هین بیسن مهم بیس که او لخوی این تر زانسته پیشگام تر زانسته و دانا تر زانسته خب نه خاندانی شوقم کفت نسر خاندانی من و تون چون اتمالا وقتا که فریچی بود اجو خاندان ساونیشانی و تاقی نیشان ذروشانی اصلا معنی نیرید یعنی آخر ذره هاشان یه انسان و تا لو معنی متصوفه نه این خاندان بعد لبنس من شما را گذاری کنم دیوار زمینه پوستکه کم لصفحه فیسبوکی یارسان صحبت صحبت یاریم ندرون بیجم سرمست یار بیم چون پروانوشم خب لیره صحبت یاری لدرون جمع بیسن یه توانی ای خشت درست بود ای خشت اصل بود که فکر یاری کفته سره که لدرون بی جمع سرمس یار بیم چون پروانوشم یار که بتوانیتن یارکان خوی بینید و جور پروانوشم بتوانن یعنی معنا بین زندگی یکان و او دانایی یعنی بوت روشنایی شخص گیرنده راب این مثلا هر استاد شاگردی خوی بشکل فلسفی یا گیریش که بتوانیتن اواز بوزوزی ای رول پروانشمیه که بتوانن لوجود یکان استفاده دانایی بکن بعد خشت چوار هاورنه چه کردنه شون یارستان لبعضی چی کردنه یارستان لبعضی چی شون یارستان بردم فروکم
تا یاوام و پای خلوتخانه جم. اولا خلوتخانه نیل معنیه که تو بچیتن لورا ریاضت بکشیدن جم خلوتخانه لو معنیه نیه دومه شون یارستان ناوریت شون تو وقت تیمور خوی وکو فرد حتی فرض کم یارستان یا یارستانش ناوی بود خوی یارستانی بیتیاج و شون بردن نیاشتی اصلا که شون یارستان بودن خوی وکو کسی که یارستانی دیریتن عمل کردن بدن چنک یانا کوتا فکر بینسن ای نادانگلی که ای عظمت خراو کردن خوشون یار بردم چون لوره ویشیدن سرمست یار بی مینه یار خوام کم مینه هاو سر خوام کم را هاو گامی مینه هاو دل خوام کم را هاو سری کم را هاو گامی هامگامی بکیم را هاملی خوی معلومت پیامک چست یعنی لف سرود اصلی یگانا ای هینه گم ناون یعنی ای مفهوم معنی خاص خویان دیرن نه توانی معنی کن واسکی معنی کن واسکی له هیچ حالی نوید پس سرمس یار ویم چون پروانه و شم شون یار بردم فروکم یعنی زحمت کشم که شون یار بم مینه یار کردم نه شون یارستان بردم یا شون یارسان یه که ای شونی دیگه که جهلی کردن دستکاری کردن خوی هاوار کرد تا یوام و پای خلوتخانه جم و اصلا جم خلوتخانه نیه جم کورست جم جی ریاضت نیه خشت پنج دیم برجی بلور بی عیب و بی قم با دواره جل برجی بی عیب خود درست ولی برجی بی عیب یعنی بی قم یعنی چه یه برج احساس داری قم یه احساس یه مناسبات و احساساتی انسی حالت احساساتی انسان که ناوینیم قم لچتیم ناراد بیم دیم برجی بلور بی عیب و بی قم نسر تا پا سازان و محکم و چه محکم زن اصلا خود لنظر مالا من سرشته فریق نیم ولی لنظر ساختار شعری چه اصلا فرب بمعنی هر فرب ماریه که هوی ترتیب دوریشیه لبتوایت نگه کلمه للیهین بکیتا دست پیچکو هچ دلتوایتن بوسیتا قیو هلا معنی نینی پیامک نیدت و کلام و صرافی شده هیچ کلمه که به معنا و کار نچیسن یعنی لکل خشتی کن لساختمان پیام خود بنکا خشت شش روان بیم نو برج در ساعت دردم دیم قاپی کلید مهر اسم اعظم یعنی چه منظور چست داره وانام اسم تماشا ایجاله وانام اسم زاد استاد محرم قاپی گشاد بی شیم او دلیجه خودتو لیر سر و جادو کی وانایت خواندم وطم اسم ذات خو ذات خوی اسمه استاد خوی اسمه و محرم لیری معنی شده محرم و کی حلال و اصلا حرام لیری محرم و جنابت که ای شیر جعل کریده محرم و کی مثلا ای استاده که فرض که من نو استاد منظوری چیه بوده که نو استاد زاد دارک بردودن خب محرمه که منظور داره چست خب فرض که تیمور و عنوان یه پیاو و یه پیاوتر ایرکانی منظورن سیبرا که بود خب نامحرم نیه دو پیاون خودی احتیاج نیست سی قلب این جنو پیاو بخونی در نتیجه خود جعلکانیان معلومه وقت صرافی کیتن شکاکانت ماشای کیتن خود هاوار کیتن که جعل بیسن برک خشت و نیم خشتکان واژکان لی اصلکان باقی کشت کورو کردن قاپی گشابی شیمون علی باباز یا ورد بخونی در هینه که واز بودن گنجینه کرای واز دست و سینه و سجده دست و سینه و سجده جمع بردم ذره نمایه حوز یار وردم دیر هم دواره خود جعلی وکردن دیر ذره تو لمایه
حوزی یاران بیتن یعنی منظور او جمع تشبیه بکیت حوزک که بتوانیتن هر کاملی راست خویا او زلال که تشبیه را داناییه که بتوانیتن او جمع یه حوز او زلال و وجود بارتن که ایرکانی کلریش بکیتن او جامع غیر از گلسان غیر از بوتل گلداریل گل و بو خوش و طبیعت جوانوتر هیچ تکتن ناره خار ناره یه تشبیه که یه متافوری که لعینه و زوانه جوره جوره لدفتره کان لکلام اصلی کان بیا سکر دست و سینه و سجده جمع بردم دیره توانیتن درست بود ای خشتی چه زرنمای حوزیار دواره یه خوید لیری چه یاره دوره سرمست یار بیم نکشون یارستان بدم دیره بحث یاری تو وقت یاران توی جنبید که یاری چراغ یاری روشن پیوی یاری بخیتر یعنی یه سنتی که کل دوره هلو اول لقرن دوم دوره بالیلو این بودن خوی نشانده یکی وقتی ایده هیستوریت ماشه کردن ایده که با یکی بوده واسلا شکارچی که بتوانید دانه الکتر شکار بکیدن ای واسلا بیرو که ایده ای کانسپت لو روز تا آخر تا دوره نورسورانی یکی که شیخ امیر خوی دعوا کردن میشه سیل ساده تینی واسلا هین تینی سر و سامان تینی پیر که بتوانید سر و سامان بیتن توانن ولی اینه بان هاو کار بن در نتیجه یه سنتی که کتی سنت نناسی نتوانیدن تشخیص بیتن که ای سرودایره چند دستکاری بینه چند عظمت لناویان لبین چیسن و خشتی لو شریع مایا پیچ نریازشون این نوع یه بیسیه خشت نوع همت نقابی یار طلب کردم تا که زیاد بو شعور فرد لوره جرأت لحوز کوسر مایل لحوز کوسر یاران توی بگرید مایل لحوز یاران بگرید لیره چه دونی چه بلیار کیه تو همت نقابی یار یه شخص مورد نظره که همت بکیتن لطف بکیتن مرمت بکیتن که یه چپ که شعوری زیاد بکیتن که یه چوت و سر اوی که سیبرا که مثلا لقیبه هینان کردوتن باعث بیود که نوروز و نازن فلان کس دیدیان واز بودن هل گریاون و خاون و اصلا شعور باطنی بود یه او هین و او زاویه و هینه کردن دو زاویه و جعلی کردن که وگر دنیای کوگنیتیف و وگر دنیای داناییه و تاثیرات جمع لسر دانا لسر و اصلا بار هاوردن و بارور کردن تاکانه فرق کرد آراسته و هند خشت خاصان آگادار نهال دردم چون دفتروانان واچی پی مردم خب یه سکه دی خشتش توانه درست بودن خب همیشه مینه کسیل خاص کردن خاصیت کسیلی که خاون دانایین خاون ویژگی فضیلت گلی کن دانایی مبنا دانشناسی گوهر شناسی که بتوانه یه بزانیتن یه که صحبت یاری کردن دردی چس صحبت یاری کردن به درونی وقت درونی واس که ترای که بزانیتن لیلی حالی بونی خاصی ده و یه چه توانیتن خشت درسته بودن رسن بودن یانزه که آراسته قدرت قاپیش نبلور چوار ملک ندور پایش مدو دور خود تماشا که دیر هم دواره فردی و کردن که کابرای دانش توتن لبان تختی کو لنا او برج و اسرا چپ کتن چوار ملکش و دور جری جواب که خوی ولی لاد معتقد و هفتنی سه چبی شاکدن چوار جین دور جری جواب اصلا خود جعلك معلومه هاوار کد من خوشم ناتتن بش مسر اوی که لنظر اوی که
فلسفه دینی و ایمه دو روانگه که برای وجود خدمتان گفتن که بتوانید شیوه بکیتن که این سنتیه له توان جواگو چبن وقتی لنظر انتولوژی و تماشای بکیتن مثلا تو لیلیا و معتقدی که هزار دون تیکتن واصلا بشر و هزار و یک شوتا هین واصلا والحقیق گرید خود لولا تماشاکی تو هیچ کام لعبادت و ریاضت کانت و پیوند وگرد ای واصلا دکترین کلیدی باورتن نیری دینتن نیریتن یعنی تو هرچی نظر بخویتن خودی شک بیت هیچ تأثیری نیریتن او هزار دون خوی را خود شد یعنی یه کچ فهمی لهزار دونی که لنظر طبیعی که تو ریکی و داوای بخشین که زنگ رام ها نزن ویدیو که هین بودن بعضی موقع که زنگ تیتن خراب بودن تلفونه که تصویره که خراب که لرزنه تابزایم چی بود یسه که ارزم او بیا که لیر دواره یه شاه آرسته قدرت قاپیش لنبلور چوار ملکه ندور پایش مدود دور یه قاپی واصلا یه این دواره لی تشبیه کرد نسن که چوار ملکه ها دور تختکه یه حل دوره و برجه معلوم نیست که منظوری چیش هست نسرای شاهینیش ندلی جم تخت نزرسیم پان لعل محکم دواره تعریف تمجیدی که به خودی لشخصی که تختی که خیالی رای هیم کنه نظر کنه خشت سنزه یه وجه نگوهر جای چل چرای شم هر چرای ذره نورش هانه دم دنه یه چله دواره هم دواره چی نسبت که جوری بکن که سیبراکه و اصلا هین جم چلتن داشت که اصلا معنی نیریتن لیر اولا معنی دیریتن متایه لمعنی اصلی خارجی کرنسن و داخل تو بتویتن یه وجه علا وجه من نازن و معنی شمدان و معنی واصلا لبازشون معنی گل زرد گل سوزنده که چل گله شاخه داشت یا چل شم داشت و منظورش چه بود نازنم ولی خود یک هر چرای ذره نورش هاندم توانیتن یه اصل بودن که هر کام ده او جمع نشینه چه نور لدمی واری دانایی که و نور حسا بود و او زلال حسا بود و ادبیات اللي سری قصه کریدن ولی نگی یک تو بایتن چل دوریش یا چل مری چل کسی که اصلا که ایجور تصور که لره موجزه باطنی و حالیان گرانیت چایان واس کردید لدوری جمع بیون لورا تماشا که وقت او ادبیات او خشتل ورنه حتی لو زاوی متصوفیشه فرق این کتن پرش و پلاس یه منظور یه پارچه نرسند ده هیچ روان که نه دینی نه متصوفه نه فلسفی نه فکری یعنی چیزی که ما هر دم مخیزا خشت شوارده لیف مدا و هم آفتاو نلاشن شوقش موی کم یه توانی خشت هین بودن خشت اصل بود که او انسان گدا که تشبیه کریت الشم که شوقیان بعضی موقع قری شوقیان شوق ای دانایی تأثیری لمل ذهن گوی شنونده فربی که خوار ولای و چبی شوق کم بی یعنی ایهینه دی ای دانایی ای شخصا و قرد زلال و بی نور خالص بیسن که جور خوار چبی خوار توانستی دست نشانه بکی که یه خوره یعنی یه نور خالص یست دانایی که سنجا صرافی که پانزده بلیل و آواز برز مواد نو جم وقتا پیدا بو پیر نرگس جم خب لیر پیر نرگس جم را بنیامین مثلا چه سکر مثلا لشونی کش را باویار بریا سکر و لشونی کش لجعلیات را ابراهیم بریا سکر فکر مثلا لشونی کش حتی راسی
مامەدیش برنەسێ کار یەسەکە پیرە نەرگس چەم هینێک بی وەسڵا بەیانێک بی ئەڕا گەورەی پیر بنیامین کە بتوانێتن این تشخیص توصیف تشخیص بیگەردی بکرێتە و یەسەکە لێرە معنەیەک نێرێتن لێرە یان نیشتنس و تەقسیم کار بکەن تەقسیم مەسئولیەت بکەن خو نەتەنیا پیرە نەرگس چەم بەرکە شا و بەقیەی مەسئولیەتەکانی دیاری بکرێتن هەڵبژێت یانە لە مقابل یەک هین بکەن قسە و باس بارەسیەوە خۆیان بهەڕن بزانن کی شایستەیە کام شوونە لە کام شوون توانێتن دروستتر خێرمەندتر وەزایف بۆیتە مەسئولیەتەکانی بۆیتە ڕێوە بعد لە خشت سنزە هەم دوارە چەکنە پیرنووسی وەزیر وەردار و قەڵەم بگیر و دەفتەر نەپای سەوز ئەڵەم لێرە سیانێوە کرد خۆ معلومە یانە جەعلن تو لەورە ڕەد مینەی یار کەیتن لێرە هاوردیەسن چەپ کرد لە پای سەوز ئەڵەم سەوز کی ئەسان ئەڵەم سەوزێک معنەیەک دێرێتن لە ئی مەدرسەی فکری فەلسەفی داناوەر گورانە تو کومەلگای وهاریە سەرسەوز توای دروست بکرێت نە یەک ئەڵەم سەوز کەسێک ئەڕات بووتە سامبۆڵ سەوزی یەک کومەلگا ڕات ئامانجە هەدەفە خشت هەفدە یاران مزگانی دوستان خاترجەم ظهور مەولای شاه صاحب کەرەم لێرە ظهور مەولای شاه صاحب کەرەم ظهور دوارە چیوەڕابان ڕەچە و ڕێواز متەسەوف دی لە یار و لە تەبادڵ واسڵا نەزەر و لە بدی و بستان شەم و پەروانەی دەرچ کە چی نەستین بکەن مزگانی دێن کە خاترجەم بن ظهور مەولای شای صاحب کەرەمە خۆی توانێتن چە بکەیتن ئەوەز کریاوت کە وەلت خو لە شوونێکی تر لە ڕشین ئەسەنیش توانێت ئاستە پیشڕەویە هامسەریەکان ئەو زەمانە بەڕستنێک کە ڕستین شوونێک کە شا دەستنیشان کریاوت یەکی جالی کردنە دەستکاری کردنەسن کە ئەو مانەیە لە کیس شوت هەژدەکە بێوت ئەو بازار بڕان دودەم دوارە هەم دوارە لێرە هینێکردن دڕان دودەم شەمشێرە ئەلی کە باەتن چە بکەتن یە ڕەنگ و دوڕەنگ سەوا بوو نەهەم کافر و موسڵمان یە ڕەنگ و دوڕەنگ خار و نازانم یار و خالی یەک جیاوە بکەیتن ئەو ئەدەبیات ئیسلامی باید بوانم یا نوروز این سیمور و تو شادا دنهوشم جام نشربت کوسر بنوشم خودتو لوره جام لحوز یاران نوشیدن لیره جام دنسر کوسر چه ضرورتی دیریم که تکراره تو های چه برسند این خشت چون کوره هدا دایم نجوشم سرمستم نشوق شای سفید بوشم لولا علم سوز بی لیره سفید پوش بی ادبیات متصوف که ایانه گشتی چی و ای خامیه نویست تو اینه لأوز کرنسن که و واصلا و کنایو و لفافه بیشن یه منظور مثلا فلان سیه فلان کسه که لی مورده که بیشن یعنی سفید پوش منظور سی برد خود در صورت که ایمه چی مثل سره 7 سال شون مردنی خوی تنیا واسرا خصوصیات خاصة معجزة خاصة و بیسته که قاتل کرک ناسب بان چاروایک و هینی کردیس فراری داستن که مردم نکشتن که معلومیه لقوم الخوانش نو چون او جوره که ل بیوگرافی لک خوانیسان ساتیسن خود خویر یکی لقوم الخوان بیسته قادر خود درصد یه هین خانوادگی یا نزاع خانوادگی کسی که لقوم الخوان بیسته او لطفی چه کردوتن کسی که بیو خو کردیگه خوان دست خود داوتن او چو خویا که شخصا که بخشی
نور علی لایج اشاره وکه که ماموی کشای لدرگیری الاشاعری و ناخوی یسا که او دورانی که اختشاش و دورانی که دی قانونی و خانوادگان هی بیخ چه مویج زی کشلتی نویز دوران دورش کشان و او تخیل تهولا دوران قاجا بس سر سامانی که نویزن هینه که واسه دولت مرکزی که مشت آسنين وصراحة ما وسر كان عاطس ومجموعة حكومة المحلي ونظام هذا أوايك حاكمي بيز وخشت بيسيك تيمور من أبوي أترش مدهوشم شوان تاورون آرزوشم كسن أولا أتريا هنا يا مفهوم كلامية أترك أتار بوي وشميو منظور اوسه که کسیک راحلك اجتماعی داری کسیک راحلك ارام مشکلات جامعه دارید که توانیتن ای دانایی ای شخصی ای راحل لکوملگا جاری بکیتن چکیتن کوملگا کد بکیتن گلسان و هده گل بایتن و او گلی لسبوی اتر خوشتتن که اتارک میو بوی وش اترش میو ندم اینگه کلام ویل فریق تشبیه کن او خور خوشی که هاری و که شروع بیسن و اصلا مرحله سازماندهی و هم دلی و هم فکریانه که تشبیه کریتن که اتار بو خوشاب هذه دايرة كريسة شخصي كبوي أو يا شخص فقط ما تهوشي لخوي بخوي كدن شلون تورو حال آرزوية خوي فرس كي من دبانياران بيوتا وشتلين بيوتا رانا لأيك يسكا وحرتشونك تماشاي اي جعلياتك كيتن چند خشتي كي چند نيم خشتي كي أصلا بقية كشتي لبين برياسن بقية كشتي جعليات أوز كرياسن كبتوانتن أو سيبراكس الذات و خاموش مظهر و نازنم إيانة ساز بكن بحيث كي أزمت اللبين بريار رأيانا وإي جعليات وقرد أو جهان بينية أو دسته که ای جهان بینی و به تعلق گرید دسته که دانایی محور دسته که دانایی و شوی رواندونه دانایی لجمع لنو جمع معنی هر او جمع دانایی یا جمع کوملگا که روان بود معنی پیاکده نه یه شخص نه شخص پرستی نه کشک پرستی نه علم سوز پرستی ایانه خوی هاوار کردن که توانیتن چست یعنی جعل و یسه که منظور عرض من یسه که بتوانیم ای جهان بینیه بناسیمن بناغل مفهومکان دیدگاهکان بناسیمن و بزانیمن تشخیص بیمن که ای چو بلای گستری سروده لحاته لکوره دستکاری بینست لکوره ارا دستکاری بینست منظور چست واسنه چه تلقین بودن و لذن کسی که خوانیده یه من لویدولی کتر هم مجموعه کتر آیره که را تشخیص ایجالیاتا ارز کرد مثلا عزیزی توانن اوانی چه تماشا بکن و ایانی چه ای بحثی ایمشو ای ویدویشه و پی اضافه بکن که بتوانن قوی توانایی تشخیص رسانکان دجالکان زیاد بکید و بتوانن تشخیص بده یعنی که ای دو دنیای هفتن خواز که سی شمزین و هفتن خواز ناولیان سی شمزین هیدری 1312 فکر مثل این ورق که بو و ل 1223 تشتگو جوره لأو دسنوس كابشت بزهوية هفتن طلب ناولي بريد
وەگەر هەفتوانی وەگەر جریانی المتصوفة دو تعلق و دو دنیای جیاواز داره ویسه که لەژێر ناو یارسانیە هەر ناوێکتر جەمکردن ئی دو جریانە که هم لنظر ساختار اجتماعی شیوه اداره دیدگاه نسبت و انسان جهانبینی فکری تمام جیاواز واصلا لجیری ناو جمع کردن اصلا کار درست نیه اصلا درست نیه اصلا ناخونجی و اشتباهی بی پیشترکان لجیر ناو علیه لای و اهلاق کردونه و داخل منیش دچار او اشتباه بیم چون ای دید امروز نسبت و ای عظمت نیاشتم و ناو کمالگاه که نایم نیارسن که بتوانی یه بخش دینی بود شامل هفتوانیل بود و بخشی که او کسی که واصلا او تنتیجی او سنتی تنتیجی جور سیولداری و نازانم نظر کردن و فلان و یانا هین نیرن ران جي واصلا مهم نیه بلکه انسان جیان تأثیر انسانی لئی مدرسه رایان مهمه که بتوان تعلقیت خوان و این مدرسه و تداعی خوان و قدی مدرسه بتوانتن لجیر ینا و تنیا و نوتن که بخش دینیه که دیکتاتوری بکن و مل بقیه بلکه کومالگاه بوده کومالگاهی که برابر راگشته متى او تعريف اللي ارسان كيما كلمه وداخو للروشنایی دستاورد گل 4-5 سال آخره و طور کلی نشان دا که کاری که فرفره خلاف فره ناجور و فره نادرست بیسن و هر وی خاطره که ایما من در چند ویدو لنیسراورد فریکا خصم سجر رخمه و خصم سلاوه که یاری یارسان منزل گاو یاری نادانم آین یاری آین یارسان آین گوران و فره هر یک همت جمع چین نسریم شو همت جمع حلال مشکلات جمع شفای دردانه جمع کاوز مشت جمع همت جمع یعنی کشت مفهوم الفکری فلسفیه که دفر منظور پیان آرگور کریا وقتی لدوره خویانه قصه لحمت جمع کنه دست جمع کنه مش جمع کنه رای کانیا رایان واصلا مزه داشته رایان قابل هضم بی قابل فهم بیست که توی چپ پیامه که چنگ واصلا منظور پیچیت او مفهومه و مفهومه حنیریت طرف که بتوانیتن وری بودید که بتوانن لیک حالی بن من آرزو کم که برنامه که خیرمند بیود برنامه ایم شمایش و من حول دم تاورک بتوانم برهمگل تازه با ما خدمتان و آرزو کم و امیدوارم که عزیزگل شانتاج نکن عزیزگل هفتوانی لجر ناول خویان دینداری خویان کن روازداری خویان کن مسلک داری خویان کن و بیرن ایمیج کار خومان که من و بتوانی من حوشیانی که کوملایتی و واصلا هستی که موازی داشتی من تا روزک شاید وی برسیم نیک که بتوان ای دیدگاه لعرایان قابل هضم بو قابل فهم بودن و بتوانیتن دلی خویان سازگار کردن جم جهانداری ساختاری خویان توچانن لبین بدن و کردن جم جهانداری و مینه بار آوری و باروری سر هین کردن سر سلطانه کردن و ایسه که و ای ساختار و ای خصوصیات و ای خصیصیل امروز یعنی نتوانن یارسانی لهیچ معنی و هیچ کامنش نتوانیم یارسانی و یارسانی کش ناویگ نویس و ایما تواستی من یا درد و پی علاج بکیمن ولی دردی اکتر فرو رامن فرو بی و تواست مثلا هاو دریا که هویت که من دواره بخوان وجر کارگری سیاسی و یارسانی افغانی رامانتاشین دروزی کردن یارسانی نه بکتاشی کردن یارسانی و هیچ آیره کش نه که روانه ایمه منظور من لی یارسانی چبی و اوانه را یارسانیین مثلا
یک دینێک ساک درست کردوانە لەو دینە جیاوابی ساک دینێک درست نەکردن دینێک درست نەبێەوە ئێسکە لە سەرەتای قسەکانی مشۆم ئەرز کردم کە سرودەگەلێک لوە ناو شێخ و سەیەلوە تومار کریا لە دەفتەرەکاناتێک یا دەستکاری کریا یا جالیەوە دزیاوە ئێسکە لە چۆن خۆی بەش چیم نەسەر ئارەزوو ڕۆژ و ڕۆژگار خۆشی کەڕاتان دێ